السلام علیکم۔ مارکا خیر خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ سیٹ ودے وے؟ اڄ اساں تہاکوں کوٹ موڑ دی سیر کرویندے پئے ہیں۔ اے اساں ہݨ دانش سکول دے پچادھی پاسوں آندے پئے ہیں، روڈ دے تھیں پوادھی پاسوں دانش سکول ہے۔ اتھاں ونڄݨ دی اجازت کائنی، نہ تاں تہاکوں اتھوں دی سیر کرواؤں ہا دانش سکول دی۔ اے سردار امجد فاروق خان کھوسے the project ہے دانش سکول، اخیری مراحل اچ ہے۔ اے مارکا ہݨ گرلز کالج، اے چھوریاں والا کالج آ ڳئے نے۔ اے کوٹ قیصرانیاں دے وچ ہے۔ اڳوں ہݨ تہاکوں اساں سٹیڈیم آسی، سٹیڈیم ݙکھیسوں۔ سٹیڈیم سردار عثمان احمد خان بزدار کوٹ قیصرانیاں دیاں کوں ݙتے۔ اے تساں ݙیہدے پئے سٹیڈیم، اساں ہݨ سٹیڈیم توں پھردے پئے ہیں خیر نال۔ اے ویگنیں دا، اے عوام دا رش کش ہے۔ اچھا، اتھاں مارکا بے نظیر والے پیسے ملدے پئے نے۔ چلو، سٹیڈیم اے سہولت تاں عوام کوں ݙتی پئے کہ عوام کوں بے نظیر والے پیسے ملدے پئن۔ اے ہݨ نہیں پتہ کتھوں کتھوں تے کیڑھے کیڑھے ایریا اتھائیں۔ اے ہݨ اساں تہاکوں ولا کوٹ موڑ دو گھدی ڄلدے ہیں۔ کوٹ موڑ کوٹ قیصرانیاں دے نال ہے۔ اے کوٹ موڑ جیڑھی ہے، اے شیلانیاں موڑ ہے اصل۔ کوٹ موڑ تونسے کول ایݙے تھیندی ہے، اے شیلانیاں موڑ ہے خیر نال۔ ایں شیلانیاں موڑ دے نال او جی جی سی دا پلانٹ ہے، ڈھوڈک پلانٹ، نال کوٹ قیصرانیاں دی وستی ہے، اور کوٹ قیصرانیاں دی وستی دے سردار میر بادشاہ خان قیصرانی کئی دفعہ ایم پی اے رہ چکے ہن۔ انہاں دی گھر والی سردار ممتاز بھٹو قیصرانی، او وی ایم پی اے رہ چکے ہن۔ اے کوٹ قیصرانی جیڑھی کئی دور پہلے، کجھ سال پہلے اتھائیں رونقاں کائنا ہن، لیکن روڈ دے آوݨ نال، آبادی دے ودھݨ نال کوٹ موڑ دے اتے ہݨ ٹھیک ٹھاک رونقاں ہن، شغل میلے ہن۔ ایوں اڳوں پڳوں اساں ݙکھیسوں، جپسم دی فیکٹری ہوندی ہے کوٹ موڑ دے اتے، بھئی ہک پمپ ہوندا ہے، جپسم دی فیکٹری ہوندی ہے، اتھائیں باقی کجھ شے کائنی ہوندی۔ لیکن ہݨ تاں الحمدللہ ٹھیک ٹھاک رونقاں ہن اتھائیں شیلانیاں موڑ تے۔ اے ہݨ جپسم دی فیکٹری بند تھئی ڳئی ہے کجھ سالاں توں، شاید ݙیہدے پئے تاں جپسم دی فیکٹری اے ہݨ بند تھی چکی ہے۔ خیر نال اے آ ڳئے نے مارکا کوٹ موڑ۔ ݙیہدے پئے کوٹ موڑ دے نظارے، اساں ہݨ کوٹ موڑ تے آ ڳئے ہیں خیر نال۔ اے ہک رستہ ہݨ ویسی ڈھوڈک دو، پچادھ تے ایویں تونسے کولوں اگر آسو تاں سدھا پچادھ تے ڈھوڈک موڑ دو ویسی۔ اگر ایݙو شیلانیاں بودو کولوں آندے پئے تاں سدھا ویسو کوٹ دو۔ اگر تونسے ونڄݨے تاں ݙوجھے سائیڈ تے پھرسو تساں۔ ݙیہدے پئے کوٹ موڑ دے نظارے۔